السلام عليكم. الحصه ديالنا ان شاء الله غادي نتكلموا على كيفيه تبسيط بعض العلاقات اللي كتحتوي على سينوس كوسينوس وطونجنس، ستادير لا سامبليفيكاسيون دي ريلاسيون تريغونوميتريك. غنشوفوا هذا الشيء من خلال بعض الامثله. لكن قبل ذلك يجب فقط في البدايه اننا ننبهوا انه كاين فرق بين العلاقات اللي كتحتوي على القياسات ديال لي زونغل ايزويال، c'est-à-dire quelque chose sur 2 ou bien quelque chose sur 3, quelque chose sur 4, quelque chose sur 6. هادو خاصنا نعتمدوا على القياس السينوس كوسينوس وطونجونت ديال الزوايا الاعتياديه، c'est-à-dire لي زونغل ايزويال. اما الامثله اللي غادي نتكلموا عليهم اليوم هما العلاقات اللي كيحتويو على كوسينوس سينوس طونجونت ديال دي زونغل نون ايزويال، يعني ما عندهم حتى شي علاقه مع بي سور 6 بي سور 4 بي سور 3 بي سور 2 ايتترا. دونك كيف نتعامل مع هذا النوع ديال لي زيكسبرسيون بيان التعابير اللي ما فيهمش لي زونغل ايزويال. دونك غادي نكونوا محتاجين بطبيعه الحال العلاقات التريغونوميتريك اللي غادي كاين واحد الفيديو خاص نتكلموا على كيفيه استخراج هذه العلاقات في حاله النسيان ديالهم. فوالا دونك هذه العلاقات مهمين بزاف باش نبسطوا العلاقات المثلثيه. داكوغ. الوغ بدايه غادي نحاولوا نبداو باول مثال. دونك ليكزارسيس calculer simplifier ce qui suit. عندنا l'expression a est égal cos pi sur 5 plus cos 2 pi sur 5 plus cos 3 pi sur 5 plus cos 4 pi sur 5. اول حاجه ناكدوا عليها ان غادي يكونوا عندنا دي زونغل او بيان قياسات اللي نكونوا ميقنين ان كل واحد فيهم غادي تكون عنده علاقه مع احد القياسات الاخرى. ستادير باغ اكزومبل هذا بوتيتر تكون عنده علاقه مع هذا، بوتيتر هذا تكون عنده علاقه مع هذا ايتترا، باش نحاولوا نستثمروا دوك العلاقات. دونك كي غادي ندير انا نعرف شكون اللي عنده مع شكون اللي عنده علاقه مع شكون. دونك ناخذ مثال ديال بي سور 5. نقدر نلعب بي سور 5 على اساس هاد بي سور 5 دونك عنده المقام 5. نحاول ما امكن هنايا تكون عندي اما 5 بي ولا دي بي. علاش؟ حيت 5 بي سور 5 غادي تعطيني بي الا فرقنا المقام، و دي بي سور 5 تعطيني 2 بي. يعني ديما نحاول نلعب على اساس منين نفرق المقام نتاع او بيان بي سور 2 او بيان بي او بيان 2 بي كالكو شوز كوم سا. داكوغ. ولهذا الغرض خصني في البدايه نختار هنا الا عندي المقام 5 نختار 5 بي او 10 بي بلوز او موان شي واحد من هاد الاخرين، c'est-à-dire بلوز او موان 2 بي 3 بي ايتترا. الوغ باغ اكزومبل بالنسبه للمثال ديالنا حنايا هذاك بي سور 5 نقدر ندير ا ايغال كوسينوس. الوغ هذاك بي سور 5 نقدر ندير هنا 5 ونقدر ديك بي نردها على اساس 5 بي موان 4 بي. فوالا هنا غادي يتضح باللي كاينه علاقه ما بين هاد البي سور 5 وهاد 4 بي سور 5. دونك الا انا موديفيت البي سور 5 5 بي موان 4 بي سور 5 دونك جو دوا ليسي هذا، خصني نخليه، بمعنى واحد نبدلو والاخر نخليه باش نلقاو ديك لا ريلاسيون اللي ما بيناتهم. سينو نخلي هاد البي سور 5 c'est-à-dire cos بي سور 5 نخليه، وهاد ال 4 بي سور 5 غادي يولي لي حتى هو 5 بي موان بي سور 5. غادي نلاحظوا باللي كاينه علاقه ما بين ال 4 بي سور 5 والبي سور 5. فوالا بيان سور نقدر ندير هاد الشيء في الوثائق ولا في البرويون قبل ما نبدا بيان سور تحرير الجواب، غير على اساس نكتشف شكون عنده علاقه مع شكون. لا ميم شوز بالنسبه ل 2 بي سور 5 و 3 بي سور 5. اون فا روماركي واحد الحاجه باللي باغ اكزومبل كوس 2 بي سور 5 نقدر نرجعو كوسينوس 5 بي موان 3 بي لو 2 سور 5، وهنا غادي يتضح باللي كاينه علاقه بينه وبين 3 بي. او بيان نخلي عليه انا كوسينوس 2 بي سور 5 ما نبدلوش، ونحاول هاد كوسينوس 3 بي سور 5 نرجعو 5 بي موان 2 بي لو 2 سور 5. وهنا غادي يتضح باللي فريمون كاينه بيناتهم علاقه، c'est-à-dire بين 3 بي و 2 بي سور 5. دونك هنا اتضحت العلاقات اللي عندنا. دونك باش نلخصوا بالنسبه لهذا المثال ا، دونك كاينه علاقه ما بين الكوس بي سور 5 والكوس 4 بي سور 5، وعلاقه اخرى ما بين كوس 2 بي سور 5 كوس 3 بي سور 5. دونك هنا كاين اللي فريمون يدير المرحله الاولى اعاده ترتيب، يعني يعاود يرتبهم شاكان devant داك اللي غادي يكون عنده علاقه معاه. سينو ديريكتومون اون في لا سامبليفيكاسيون. دونك
انا نفضل لي بريفيرابل نفضل نخلي الصغار سادير باغ اكزومبل بي سور 5 ونلعب كوس 4 بي سور 5 باش نهبط لي شيفر شويه. لا ميم شوز نخلي كوس 2 بي سور 5 ونلعب كوس 3 بي سور 5، يعني نحاول نلعب بذوك الاعداد اللي عندهم البسط اكبر من الاخر. فوالا دونك ا ايغال غادي نخلي كوس بي سور 5، لا ميم شوز نخلي كوس 2 بي سور 5 ونلعب بالخوت ديالهم، ستادير غادي نلعب كوس 3 بي سور 5 غادي ترجع لي 5 بي موان 2 بي لو تو سور 5. فوالا لا ميم شوز دونك تلاحظوا 5 بي مع 5 باش من تفرق تعطيني بي. لا ميم شوز بالنسبه لكوسينوس 4 بي سور 5 غادي تعطيني 5 بي موان بي لو تو سور 5. اكسلون. دونك مانتونو غادي نفرق المقام، تعطيني كوسينوس بي سور 5 بلس كوسينوس 2 بي سور 5. هنا من غادي نفرق كوسينوس 5 بي سور 5 تعطيني بي وديك 2 بي سور 5 تبقى. لا ميم شوز هنايا 5 بي غادي سور 5 سا va me donner بي موان بي سور 5. وهنا بيان ايفيدامون غادي نكون محتاج العلاقات تريغونوميتريك اللي على خصوص كوسينوس بي موان اكس. فوالا هاد العلاقه غادي نحتاج ليها. دونك كوسينوس بي موان اكس غادي تعطي لينا تو سامبلومون موان كوسينوس اكس. دونك للتذكير هذه علاقه ديال الدرس كوسينوس بي موان الفا ولا كوسينوس بي موان اكس ça va me donner moins cosinus alpha. Donc هنا اللي راه لاعب دور الالفا هو 2 بي سور 5 وهنايا هو بي سور 5. ça va nous donner a égale cosinus بي سور 5 plus cosinus 2 بي سور 5 moins لان الكوس بي موان الفا يعطينا موان كوس الفا موان cosinus 2 بي سور 5 moins cosinus بي سور 5. فوالا. وفي الاخير غادي نلاحظوا باللي كاين دي تيرم اوبوزي حدود متقابله. دونك هذا متقابل مع هذا دونك لوغ سوم ايغال زيرو. لا ميم شوز بالنسبه لهذا مع هذا اي سا فا نو دوني في الاخير ا ايغال ا زيرو. دونك باش ناكدوا ونلخصوا انه باش نبسطوا هذا النوع من التعابير اللي ما فيهمش لي زونغل ايزويال نحاولوا ما امكن نلقاو علاقه ما بين زوج ديال لي تيرم، وهذه العلاقه تتبنى اما على بي ولا على بي سور 2. داكوغ تري بيان. دونك نحاولوا نمروا المثال ثاني باش ناكدوا على الطريقه. فوالا donc مثال تالي عندنا b égale sinus pi sur 7 plus sinus 2pi sur 7 plus sinus 8pi sur 7 plus sinus 9pi sur 7. La même chose, je vais essayer نلقى علاقة ما بين لا تيرم. دونك باغ اكزومبل قلنا قبيله غادي نحاولوا نخليو لا تيرم اللي عندهم الارقام صغار، دونك نحاولوا نلعبوا بال8 مثلا في الوسط. دونك 8 كيسكو سا فا نو دوني، هاد ال8 هادي تعطينا هنا sur 7. دونك اوتوماتيكمون جو دوا mettre ici 7 باش من نفرق تعطيني 7 بي، حيت ديجا ما نقدرش ندير لا مواتي ديال 7. دونك غادي نكون مضطر ندير هنا 7. شنو اللي غادي كومبليتي لي 8 بي هي البي. دونك هنا اتضح باللي كاينه علاقه ما بين 8 بي والبي سور 7. تري بيان. الا مشينا عند 9 لا ميم شوز، هذيك 9 غادي نضطروا نديروا لها 7 بي، وباش نكومبليمونتيو 9 غادي نديروا 2 بي، وغادي يتضح باللي كاينه بيناتها علاقه ما بين 2 بي. دونك اتضح هنا العلاقات شكون هما. 8 بي سور 7 عندها علاقه مع البي سور 7 و 9 بي سور 7 عندها علاقه مع 2 بي سور 7. دونك غادي نبداو الخدمه ديالنا. دونك بي ايغال سينوس بي سور 7 نخليوها، سينوس 2 بي سور 7 لا ميم شوز نخليوها، ونلعبوا بدوك الكبار اللي يعني 8 بي على 7. دونك سا فا نو دوني 7 بي بلس بي لو 2 سور 7 بلس سينوس 7 بي plus 2pi sur 7. Voilà. المرحلة نتاع نفرقوا المقام. دونك ça va nous donner sinus pi sur 7 plus sinus 2pi sur 7 plus sinus pi plus pi sur 7. Donc plus sinus pi plus 2pi sur 7. لا ميم شوز غادي نكونوا مضطرين نستعنوا بالعلاقات التريغونوميتريك. فوالا دونك غادي نمشيو نشوفوا العلاقه التريغونوميتريك نتاع سينوس بي بلس الفا. سينوس بي بلس الفا الا جينا نشوفوا فين هي سينوس بي بلس الفا. فوالا دونك او بيان سينوس بي بلس اكس هي ناقص سينوس اكس. فوالا الي لا. دونك غادي نضطروا نكملوا على المثال. دونك عندنا بي ايغال دونك العلاقه اللي غادي نستثمروها لا ريلاسيون تريغونوميتريك sinus
P plus alpha est égal moins sinus alpha. Donc l'alpha هنا هو 2P sur 7 وهنا 2P sur 7, ça va nous donner B égale sinus P sur 7 plus sinus 2P sur 7 وهنايا تعطينا moins sinus P sur 7 et moins sinus 2P sur 7. La même chose, غادي نلاحظوا بلي عندنا deux termes opposés et deux autres termes opposés, ce qui va nous donner B égale à 0. Donc هنا غادي يتضح كذلك اننا حاولنا نلقاو العلاقه ما بين جوج ديال لي تيرم واستطعنا نستثمروا سينوس بي سور بلس الفا عطاتنا موان سينوس الفا. الوغ نمر الان الى المثال سي. دونك بالمثال سي عندنا كوسينوس 2 بي 12 زائد كوسينوس 2 5 بي 12 زائد كوسينوس 2 7 بي 12 زائد كوسينوس 2 11 بي 12. اول ملاحظه نلاحظوها انه في حاله الا كان عندنا المقام زوجي، يعني بحال كما هو الشان هنا المقام 12، هنا عندنا الاختيار اما في التفكيك نحاولوا نختاروا نصف المقام يعني 6 بي بلوز او موان كلكو شوز سور 12، او لا نختاروا المقام نفسه يعني 12 بي بلوز او موان quelque chose, ou là نختاروا le double ديالو c'est-à-dire 24 pi plus ou moins quelque chose. Alors علاش هاد الاختيارات؟ لان في حاله الا فككنا 6 بي على 12 plus ou moins quelque chose, ça va nous donner pi sur 2 plus ou moins. La même chose ici, 12 pi sur 12 plus ou moins quelque chose, ça va nous donner p plus ou moins quelque chose. La même chose ici, 24 sur 12 plus ou moins quelque chose, il y a 12 pi. Plutôt il y a 2 pi. حيت حنا العلاقات اللي عندنا سي كو عندنا كوسينوس بي بلس الفا، كوسينوس بي موان الفا، sinus plutôt cosinus pi sur 2 plus alpha et cosinus pi sur 2 moins alpha. Et bien sûr il a كانت عندنا cosinus 2 pi plus alpha ou bien cosinus 2 pi moins alpha. alors في جميع الاحوال غادي نستغلوا هذه العلاقات. ابار سا غادي يكون عندنا مشكل لان في حاله الا فككت مثلا 12 على اساسيه 11 بي على 12 صافا غيان دوني، حيت هذه ديك الساعه ملي غادي تفك يبقى لنا 11 بي على 12 ولا 10 ايتترا. فوالا دونك ديما نحاولوا الله يرضي عليكم من نفككوا او بيان نصف المقام او بيان المقام نفسه او بيان ضعف المقام. سي سا ليدي اللي غادي تمكننا لنا بسرعه نلقاو العلاقه ما بين لي تيرم. الوغ نحاولوا بسرعه نشوفوا ماذا سيقع هنا. دونك ديما حاولوا تلعبوا بدوك اللي عندهم البسوط كبار، حيت منها نخفوا بهم القيم، يعني مابقاوش القيم كبار وساهلين في التفكيك. فوالا اون باس ل 7 بي على 12. 7 بي على 12 عندنا اختيارين، اما غادي نديرو هي 6 بي حيت راه عندنا 12 ناخذوا النصف بلس بي باش تعطينا 7، ولا غادي يكون الاختيار هو نلعبوا ب 12 بي، وفي ديك الحاله الا درنا 12 بي باش نرجعوا ل 7 بي خصنا نقصوا 5 بي. تلاحظوا باللي في كلا الحالتين مزيان، لان الحاله الاولى نتاع 6 بي غتعطينا علاقه ما بين مع بي على 12، وفي الحاله الثانيه عطاتنا علاقه مع 5 بي على 12. تري بيان. لا ميم شوز بالنسبه ل 11 نقدروا نديروا كوسينوس 2 6 بي زائد 5 بي على 12. لا ميم شوز هنايا كوسينوس 2 ديال 12 بي ناقص بي على 12. غير هنايا الا غادي نختار مثلا بالنسبه للمثال الاول تاع 7 بي على 12 الاختيار ديال 6 بي على 12 يعني نخلق علاقه مع بي، خصني في الاختيار الاخر نختار 6 بي على 12 كذلك باش نخلق علاقه مع 5 بي. سينو نختار 12 بي على 12 ناقص 5 بي على 12، دونك ديك الساعه تخلقت مع 5 بي. الاخر غادي نختار هذا الاختيار باش هكذا كل واحد نعطيه لو تيرم اللي غادي يكون عنده علاقه معه. فوالا دونك سي ايت ايغال، ندوزو مباشره للتطبيق. كوسينوس 2 نخليو بي على 12. لا ميم شوز هنايا لو بالنسبه للسبعه غادي نختاروا مثلا الاختيار ديال 6 بي زائد بي على 12 زائد لا ميم شوز هنا غادي نختاروا 6 بي زائد 5 بي على 12. تفكيك وتبسيط سي ايغال كوسينوس 2 بي على 12 زائد كوسينوس 2 5 بي على 12، وهنا من غادي نفرقوا غتعطي لنا ماذا 6 بي على 12 زائد بي على 12. بطبيعة الحال إلا تخرجت 6 بي على 12 غترجع لنا بي على 2. لا ميم شوز بالنسبة لآخر تيرم مع 6 بي على 12 قلنا هي بي على 2 زائد 5 بي على 12. فوالا دونك هنا غادي نستعملو الخاصية ديال
كوسينوس بي سور 2 بلس اللي هي هاد القاعده هادي. وبيان سور راه عندنا في القواعد ديال الدرس فوالا كوسينوس بي على زوج زائد الفا، فوالا هي هذه. دونك كوسينوس بي على جوج زائد اكس هي ناقص سينوس اكس، لان كلنا نعلم ان الكوسينوس مين كيكون فوس منه بي على جوج زائد لا ناقص كيحول كوس الى سين، مع الاحتياط انه في هذه الحاله نتاع بي على جوج زائد كتعطي لينا موان سينوس. لوطخ اللي كيكون فيها كوسينوس بي على جوج ناقص اكس كتعطينا سينوس. فوالا نرجعوا للمثال ديالنا. اي باش نذكر هاد القواعد ديال بي على زوج بالمناسبه هادو فاسيل ا روتونير. دونك عندنا كوسينوس بلوتو سينوس بي على زوج ناقص اكس، سينوس بي على زوج زائد اكس، كوسينوس بي على زوج ناقص اكس، ولا سول فوالا كوسينوس بي على زوج زائد اكس. الوغ اون فيت هما كاملين الدور ديال بي على زوج هو كتحول السين الى كوس والكوس الى سين، بمعنى سينوس بي على جوج ناقص اكس غترجع لينا كوسينوس اكس، سينوس بي على جوج زائد اكس ترجع لينا كوسينوس اكس، كوسينوس بي على جوج ناقص اكس ترجع لينا سينوس اكس. تلاحظوا السينوس كيرجع كوس والسينوس يرجع كوس والكوس يرجع سين، الا هذه اللي فيها بي على جوج زائد اكس في الكوس كتعطينا موان سينوس. الاخرين كلهم ثلاثه ما كيعطيوش الموان ابار هذه اللي بيان سور غادي نحتاجوها. دونك سي ايت ايغال كوس كاري ديال بي سور 12 بلس كوس كاري ديال 5 بي سور 12 بلس الوغ هنا حيت عندنا الكاري الكوسينوس بوحديتو غادي يتحول الى ماذا؟ كوسينوس بي سور 2 بلس الفا غادي يتحول الى ناقص سينوس بي على 12، ولكن حيت كاينه الاو كاري خصني ولا بد ندير لو تو او كاري، يعني داك الكاري يرجع على شكل الكل باش يخلي الموا ونكون ديك الموا مأمن على اساس تابعه لو كاري. دونك غتكون عندنا موان سينوس بي سور 12 بلس كذلك موان سينوس 5 بي سور 12 لو تو او كاري، لان ميم هنايا هاد كوسينوس بي على جوج زائد الفا يعطينا موان كوس الفا، وحيت راه عندنا هنايا الكاري دونك درنا الكل أس 2. فوالا maintenant نبسطو اكثر سي ايت ايغال كوسينوس او كاري بي سور 12 بلس كوسينوس او كاري 5 بي سور 12 بلس هاد المو غادي يمشي لان تابعه للكاري وغتبقى لنا فقط سينوس او كاري ديال بي سور 12 بلس كذلك هاد الموان تمشي تبقى لنا سينوس او كاري 5 بي سور 12. وبطبيعه الحال ما كانش شي واحد ما كيعرفش باللي الكوسينوس او كاري الفا زائد سينوس او كاري الفا كيعطي لينا واحد. تلاحظوا باللي راه عندنا هنايا كوسينوس او كاري بي سور 12 زائد سينوس او كاري بي سور 12، وهنايا كوسينوس كاري 5 بي سور 12 زائد سينوس او كاري 5 بي سور 12، الشيء اللي غادي يجعل عندنا 1 بلس 1 ما يعني ان سي ايكالا 2. فوالا تري بيان. دونك هذا بالنسبه للمثال سي. نمر مباشره للمثال دي. فوالا في المثال دي عندنا طونجونت هذه المره طونجونت بي سور 7 بلس طونجونت بي سور 7 بلس طونجونت 5 بي سور 7 بلس طونجونت 6 بي سور 7 لا ميم شوز. اون فايسيي نلقاو علاقه ما بين لا تيرم ودائما نمشيو اللي عندهم البسوط اكبر. دونك بالنسبه لهذا المثال 5 بي سور 7 تقدر تفكك الى ماذا؟ دونك هنا عندنا 7 فردي، دونك ماشي بحال قبيله كانت عندنا 12 اختارينا النصف اللي هو 6 بي ولا المقام نفسه اللي هو 12 بي ولا الضعف اللي هو 24. في الحاله ملي يكون فردي ما نقدرش ناخذ النصف لان النصف 7 هو 3 ونص، وبالتالي غادي نكون مضطر ناخذ اما المقام نفسه ولا الضعف، يعني غادي ناخذ 7 بي ونكومبليمونتي باش تعطيني 5 بي، دونك سي موان 2 بي. ولا فكنا غتعطينا 7 بي على 7 موان 2 بي سور 7، 7 بي على 7 تعطيني بي موان 2 بي سور 7. دونك كتلاحظوا بلي عندها علاقه مع من؟ مع موان 2 بي سور 7. دونك كاينه علاقه ما بين هذا وهذا. لا ميم شوز غادي نلاحظوها بالنسبه للاخر. دونك 6 بي على 7 غتعطينا هي فوالا على 7 غادي تفكك ب 7 بي ناقص بي، 7 بي على 7 تعطينا بي ناقص بي على 7. دونك عندها علاقه مباشره بي على 7. دونك اتضح الامر، يكفي اننا الان فقط نفككو ونشوفوا شنو غادي يوقع. الوغ دي ايت ايغال نخلي طونجونت بي على 7 طونجونت اوسي دو 2 بي سور 7 ونبدا نلعب بهذوك القيم الاخرى. دونك 5 بي على 7 قلنا غادي نفكوها هي 7 بي ناقص 2 بي سور 7، وعلاش اختارنا 7 باش تعطينا بي، زائد طونجونت 6 بي قلنا غادي نختاروها كذلك على شكل 7 بي ناقص بي لو 2 سور 7. Ça va nous donner tout simplement tangente pi sur 7 plus tangente 2 pi sur 7. وهنا غادي نفرق. الوغ الا فرقنا المقام 7 بي على 7 تعطينا بي ناقص 2 بي على 7
و طونجونت 7 بي على 7 سافا نو دوني طونجونت بي ناقص بي على 7. وهنا غادي نكونو نضطرو نستعملو قاعدة طونجونت بي ناقص الفا اللي هي تو سامبلومون ناقص طونجونت الفا. فوالا دونك غادي تعطينا طونجونت بي سور 7 بلس طونجونت 2 بي سور 7 موان لان طونجونت بي موان 2 بي سور 7 تعطينا موان طونجونت بي سور 7 plutôt 2 بي سور 7 et moins aussi tangente pi sur 7. وغادي نلاحظوا نفسنا لقينا عندنا دي تيرم اوبوزي، عندنا هذا اوبوزي مع هذا، لا ميم شوز بالنسبه لهاد لي دو سون اوبوزي، دونك غادي يبقى لنا تو سامبلومون دي ايكال 0. فوالا بهذا نكون جاوبنا على دي. اخر مثال نختموا به هذا التمرين هو او سين كاري بي سور 8 بلس سين كاري 3 بي سور 8 بلس سين كاري 5 بي سور 8 plus sin carré 7 pi sur 8. La même chose, on va essayer de trouver une relation entre 5 pi sur 8 ou les autres. Donc on a le 8 زوجي, donc on peut ou bien 4 pi, ou bien 8 pi, ou bien 16 pi. Je vais choisir par exemple la moitié, parce que je pi sur 2. 4 pi, je vais complémenter avec pi. Attendez, 4 pi sur 8 plus pi sur 8. Attendez, pi sur 2 plus pi sur 8. Je vais نستعمل فيه قاعدة sinus pi sur 2 plus alpha, ou le sinus finit confondre plus sur 2 plus alpha, car j'ai cosinus alpha. La même chose بالنسبة ل7, on va choisir 8 pi et 4 pi plus 3 pi sur 8. وغتلاحظوا باللي من اختارنا 4 pi sur 8 ici غتكون علاقة ما بين pi sur 8 و 5 pi sur 8. La même chose من اختارنا 7 sur 8 غادي نوجدوا علاقة مع 3 pi sur 8 وما غادي نفكوا تعطينا pi sur 2 plus 3 pi sur 8. فوالا كيفاش نبداو العمل ديالنا. Donc, on écrit E égale sinus au carré pi sur 8 plus sinus au carré 3 pi sur 8 plus sinus au carré, on va choisir 4 pi plus pi sur 8 plus sinus au carré 4 pi plus 3 pi le tout sur 8. Voilà, E est égal sinus au carré pi sur 8 plus sinus au carré aussi 3 pi sur 8. Alors هنا غادي نفككو مي غادي نفكو تعطينا 4 pi sur 8 plus pi sur 8. هذيك 4 pi sur 8 bien sûr بالاختزال غتعطينا pi sur 2. La même chose هنايا 4 pi sur 8 ça va nous donner tout simplement pi sur 2 plus 3 pi sur 8. Ce qui va nous donner E égale sinus au carré pi sur 8 plus sinus au carré 3 pi sur 8 plus, alors قاعدة ديال sinus pi sur 2 plus alpha كتعطي cos alpha, donc بلا الموان وبالتالي بلا ما ندير لو تو او كاري نخلي الكاري في بلاصتو لان ديجا ما غاديش تخلق شي موان. غتعطينا كوسينوس او كاري ديال اش ديال الفا اللي هو بي سور 8 هنايا. لا ميم شوز سينوس هنايا دوفيان كوسينوس حيت كاين فيه بي سور 2 بلس الفا مع الكاري والالفا هو 3 بي سور 8. غادي نلاحظوا قاعدة بيان سور ديال كوسينوس 2 الفا بلس سينوس 2 الفا est égal à 1. الشيء اللي راه عندنا هنا donc عندنا sin carré pi sur 8 plus cos carré pi sur 8 ça va nous donner 1 et aussi sin carré 3 pi sur 8 plus cos carré 3 pi sur 8 ça va nous donner aussi 1. Donc E égale 1 plus 1 ce qui fait E égale à 2. Très bien, بهذا نكونوا ضبطنا كيفية تبسيط العلاقات اللي فيهم des mesures ديال des angles non usuels, c'est-à-dire ماشي sur 3 ماشي sur 4 ماشي sur 6 ماشي sur 2 sur 8 sur 7 sur 5 sur 12 sur 10 etc. طريقة بسيطة غير خص الإنسان يعرف يفكك دوك البوسوط c'est-à-dire النيميراتور باش يطيح في دوك العلاقات نتاع بي موان الفا بي بلس الفا بي سور 2 موان الفا بي سور 2 بلس الفا. وليت نبيه حاجة أخيرة أنه غالبا الأمثلة اللي كيكون فيهم هنايا مثلا الكاري، الأمثلة اللي كيكون فيهم الكاري غالبا كيعطيو لنا هذه القاعدة ديال كوس كاري بلس سين كاري ايكال 1، بمعنى كيعطيو دي 1 اللي غادي يتجمعوا في التالي، واللي ما كيكونش فيهم كاري غالبا كيعطيو اصفار، يعني يعطيونا دي تيرم اوبوزي. الشيء اللي وقع تقريبا في غالبيه الامثله ولا نظن في كل الامثله اللي دزنا عليهم. نحاولوا نرجعوا مثلا هنا يعطيونا دي 1، مثلا المثال السابق ما كانش فيه لي كاري دونك عطانا الاصفار. لا ميم شوز هنا كانوا دي كاري عطاونا دي 1 في التالي، ما فيهمش هادو لي كاري عطاونا الاصفار. لا ميم شوز ايسي ما كانوش دي كاري عطاونا الاصفار. فوالا نتمنى تكونوا استفدتوا هذه الحصه، وحصه مقبله ان شاء الله غادي نديروا وضعيه اخرى توجور في لا تريغونومتري. الى اللقاء والسلام عليكم.